رژن ءِ سرچمگ ءِ بیل و باسکاں، واجہیں برات و بانکیں گہاراں، وش و وشدل باتے۔ واجہ و دوستاں، ما شما بلوچ ایں و ما گندیں بلوچ ءِ باندات ءَ مارا چشیں ہچ سردستی و سردست و واکمندی ءِ مدد و کمکے گون نیست کہ ما پہ وتی زبان، پہ وتی راج، پہ دگہ برات و کسی ءَ پہ مزنیں کارے کت بکنیں کہ آ وس و واکداروک یا سردست کت کننت۔ بلے یک راجے ءِ باندات ءَ لہتے ذمہ واریاں کہ مئے دست ءَ بیت کننت، ما ہماہاں چہ بہیلی مکنیں، چہ ہماہاں وتی دست ءَ مداریں۔ ہماہاں کہ ما کت کنیں، مئے گوما باں، آ اوپار انت، آ تپاکی انت، آ ہمینچو کہ دست رسیت، مدد و کمک کنگیں ہمینچو کہ دست رسیت۔ ہما کارا کہ ما کت کنیں، ہما کارا۔ پہ درور، یک دیوانی ءَ کہ ما یکجاہیں، ما دیر دیر ءَ مردمیں، ما یک دگرا نہ دیتا، ما نہ زانتا۔ او ما بلکہ دیر دراجیں مردمیں، و یک دگر گالوار ہم مئے دگری کنت، بلے مئے زبان یکے، مئے سرڈگار یکے، مئے دود ربیدگ یکے، مئے مرگ و زند یکے۔ اے چیزاں مارا یکے کتا، مارا یک راجے کتا۔ دگہ ہر یکے وتی کٹم و ٹک و قبیلہ انت توکا بہر و بانکیں، بلے راج کنوک بزاں ہمے چیز اتاں کہ من نام گپتاں۔ سرڈگار، دود ربیدگ و پچ و پوشاک، زبان، نام کہ بلوچی بباں، مئے سیاہگ راست نبیسگ، اے یک باں، گڑا ما یک راجے گوشگ بئیں۔ نی ما اے دیوان ءِ تہا مئے دست ءَ چے بیت کن؟ مئے دست ءَ اے بیت کن کہ ما بتلے، چاچے، شئیرے، گالے، لبزے، سیاہگے، سیاہگ ءِ راست نبیسگ ءَ وتی کت کنیں، اے کاراں کت کنیں۔ و ہمے کارانگی ما وتا دست ءَ مداریں، بہیلی مکنیں و دل ءَ زور پر دئیں و کمو وہد بکشیں۔ درست دزگٹاں، درستاں کارہا، درستانی اڑ و جنجال و مشکل استاں، بلے یک راجی ذمہ واری کہ ما ہمشی ءَ کت کنیں، ہمشی ءَ ما نہ گوشاں آ دگہ کہ مئے دست ءَ نہ باں، گران ءَ مشکلاں آہانی کنگ ءَ، بلے ہمے کہ مئے دست ءَ بیت کناں، ہمشی ءَ ہمینچو ما بکنیں۔ اگاں ما ایشی ءَ مکنیں، گڑا ما چہ رد کپتگینانیں، چہ ناسرپدانیں، چہ ردوارانیں، چہ ستکگینانیں کہ ہما دست، ہما کار و ہما چیز کہ مئے دست ءَ بیت کو ہم ما نہ کو۔ گڑا باندات ءِ امیت ءَ ما منندیں، دل ءَ وش مکنیں کہ آیوکیں پدریچ مئے نام ءَ پہ وژنامی گریت و ما شرپداریں سرپاں مئے نام گرگ بیت، گڑا اے امید ءَ ما مداریں۔ امیت کناں منی گپاں شما دل ءَ نیار ات و ہمینچو کہ ہمے راجی ذمہ واری کہ ما شمئے سریں، ہمشی کہ ما شما کت کنیں، ہمشی نیمگا کمو ہیال و دلگوش ءَ گور بکنیں۔ وتی زبان ءَ، وتی ند ءَ پہ سیاہگ ءِ راست نبیسگ ءَ، پہ دو گپ ءَ، پہ شئیر و بتل و لبز و گالی ءَ و بزاں وتی ذمہ واری ءَ پیلو بکنیں۔ سلامت و وش بات۔ امیت کناں کہ منی گپاں دل ءَ نیار ات و منا پہل کن ات۔ منی ہبر و گپاں چہ اگاں ردی و نزوری بیتا، من چہ شمارا پہلی لوٹاں۔ اللہ ءِ میار۔